ہونڈے والا مار کے ہیڈ تے تیار تھیا کھڑے وے، اساں گھر والے جوان ہیں۔ اللہ برکت بس کی نہیں، سوٹ نویں پائی ہوندے نے۔ عید دا میرا گفٹ۔ بڑا ولاگ۔ السلام علیکم دوستو، کیا حال؟ امید کرا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ الحمدللہ اساں وی ٹھیک ہیں۔ عید مبارک بھراواں سارے کوں تھی ڳئی میری طرفوں۔ باقی لوگ سوٹڈ بوٹڈ تھئے کھڑن۔ ہاں، لنڈے دے۔ ہائے ہائے ہائے، عید ہی چھوار دی ہے۔ عید مبارک ساری طرفوں تھی ڳئی۔ تہاکوں ساری طرفوں تھی ڳیا۔ خیر مبارک۔ پودے نال ودن جو ہے، اساں تہاݙے سامݨے کپڑے ہی کائنی سوائے۔ لوگ پودے نال ودن۔ جلدے پئے عید نماز پڑھدے ہیں۔ جیڑھے وی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر کے سبسکرائب، ولا شروع کرسوں ویڈیو اپݨی اڄ دی۔ چھوٹے ٻال پٹاخے جلیندے ودن۔ ہک ٻئے دے اُتے او وی۔ اساں جلدے پئے عید نماز پڑھݨ۔ سامݨے توں آواز آندی پئی مولوی دی سپیکر وچ۔ اے دوستو، مسیت وچ آ چکے ہیں۔ مسیت تھی ڳئی، عید نماز، ٻئی مسیت جلدے پئے ہیں۔ سدھی ڳالھ نوٹس ہے، دکھ دے۔ خان صاحب، ٹرین جلدی چلی اوئے۔ اے مسیت سارے تھی وی اتھاں آ چکے ہیں۔ اسلام وچ، اے ساݙے دین وچ اے خوبی ہے۔ اے کݙاہیں وی غریب لوگیں کوں، لوگ آندے پئن تھوڑے توں، کݙاہیں وی اے غریب کوں، یتیم کوں، بے وارث کوں کلھا نہیں چھوڑیندا۔ ایں ساݙے دین دی اے خوبی ہے۔ کیونکہ ہݨ تہاݙے سامݨے علماء کنے تساں سݨدے رہ ویندے ہو کہ بھئی عید نماز تے آوݨ کنے پہلے جیڑھا ہے نا فطرانہ ݙے کے آؤ۔ اور فطرانہ ہر او بندہ ݙیوے جیڑھا بندے دے اُتے زکوٰۃ فرض ہے، بلکہ جیڑھا زکوٰۃ گھنݨ والا ہے، صرف اوہو نہیں ݙیݨا، باقی جیڑھے ہیں سارے ݙیوݨے، سارے فطرانہ ادا کرݨے۔ صرف جیڑھا مستحق غریب بالکل لاچار ہے، جیکوں اساں ݙیوݨے، صرف اوندے ذمے کائنی کہ او نہ ݙیوے، باقی اساں سارے ݙیوݨے۔ نماز پڑھ کے واپسی ویندے پئے ہن۔ گھریں دوار کی ویندا پئے۔ پودے ٻدھی ودن لوگ، نویں سوٹ شوٹ، نویں جُتیاں شُتیاں لائی پئے۔ دوست سارے اڄ نے پچھدے ویندے کتھاں، تیار ہیں کری ونڄݨ۔ کل لائے پر کے بس کسی نے سوٹ نویں پائی ہوندے نے۔ خیر مبارک۔ کتھے تیاری ہے ونڄݨ دی، اتھے ہی کھڑے وے گھر؟ تیاری کیتی کھڑے ہیں، انشاءاللہ ہیڈ تے۔ اللہ دے حکم نال ہیڈ تے۔ ہیڈ تے ویندے پئے جوان ہی نے، ہیڈ تونسہ بیراج والے سارے۔ شاید کوئی سیویں دی لپ کھادی ہو کائنا۔ سنگا کوئی آوݨا ہووے ہیڈ تے آ ونڄے۔ چاہے کراں۔ کوئی نہ کھادی۔ سارے ٹور ٻدھی ودے نے، ہر کوئی اپݨی جاہ تے۔ ہائے، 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 نوجوان تہاکوں ملویندا جیڑھا ایں ٹائم فل پوزے اچ۔ ہی وے بات آخری کوڑا میں والی کار۔ ہائے، ہائے، ہائے۔ کتھوں آندی جوڑا؟ ماشاءاللہ، ٻہوں ہی پوزے اچ، نویں جُتی، کالی جُتی والا کالا جوڑا، ہائے، ہائے۔ نکڑے نکڑے ٻال نہیں، فل پوزے اچ نے۔ ماشاءاللہ، سیلفیاں بݨیاں پئن، جرا کرو، موبائل چاہیے پئے۔ ہائے، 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 پوزا جوان ہے، خیر ہے۔ عید دا میرا گفٹ۔ بڑا ولاگ۔ کیا پتہ ہے؟ نہ، آخری ہے، یقین کر، گڈ ہے، گڈ۔ سیلفیاں، خالی سیلفیاں چھٹ جا بن مر ڳئے۔ ہاں بھائی۔ ایݙے گزردے پیسے نکڑے ٻال میچ کھیݙدے کھڑے نہیں جاتے۔ بولر کیڑھا ہے بھائی؟ اے سفید کپڑے والا ہی پیا بولر۔ او بھی آ جیڑھا بلا چائی کھڑے، او تے بھی چاہے ودے، او کچھ چاہے ودن۔ بیٹسمین۔ ہونڈے والا مار کے ہیڈ تے تیار تھیا کھڑے وے، اساں گھر والے جوان ہیں۔ اے گاڑی تیار تھئی کھڑی وے، پروں سامݨے والے لوگ، لاری والے، او تیار تھئے کھڑے ہن۔ اساں انہیں ٻاہݨ دے کچہریاں چ جیڑھی پروں بیٹھی ہے تئی۔ مرکا اسد ودے ہیں اپݨے علاقے دی سیر کریندے۔ ڳئے کݙہیں کائنی سے۔ بہرحال ساکوں ابے آکھیا کݙہیں نہیں ویݨا۔ بس اساں کݙہیں نہیں سے ڳئے۔ چلو میں کہ مشکل کائے نہیں، گھر کھڑے ہیں تے، کیونکہ تہاکوں پتہ ہے وݙے نال آکھݨ وی منݨا پوندے، نہ منو تے بندہ خراب تھی ویندے۔ اساں چلو اپݨے علاقے سیر تے کروں، چلو ٻیا تے کرے نہیں سڳے۔ ڄلیا ہئی ساکوں گھن ڄلیا، کترے کوں ٹورے مروا ساکوں ول کٹھے ڄلے پیا ابو میݙا آپ۔ اوݙے ول اساں چلو اپݨا علاقہ ݙیکھ آؤں، دوستیں نال وی اپݨا علاقہ انہیں کوں ݙکھاؤں۔ ہݨ اپݨے علاقے دی سیر ودے کریندے ہیں، کٹھے کٹھے تہاکوں وی سیر وی کرویندے ہیں، نال نال تساں وی سارے۔ لو جی، اساں آ ڳئے ہیں اتھاں بند دے اُتے۔ اے سامݨے والا ہے پیا تل، نئیں دا وہݨ یعنی کہ نہیں۔ سامݨے آجڑی ودے نے، پر او فیکٹری نال ہی وے سارے، فوجی سیمنٹ فیکٹری نویں بݨدی پئی سارے علاقے۔ تھاؤ لہݨے اساں ہݨ۔ کیمرہ بند کریں پئے، نہ تاں ڈھاسوں، خطرناک راستہ ہے، شکلیں ݙیہدے پئے ہو جلے سو۔ اتھاؤ لہݨے اساں۔ آ ڳئے سے واپس تے سامݨے ݙیکھو سورج کوں۔ ایݙو سامݨے مارکا کرکٹ کھیݙدا کھڑے میچ۔ ساکنے دور ہن تھوڑے جیہاں۔ اڄ ساݙی ویڈیو وی کائنا ہوسی، کیونکہ اساں چینل دی اپلائی کیتی ہے، اپلائی جے تک واپس انہاں دا جواب یعنی کہ نہ آوے، او تائیں ویڈیو اپلوڈ کائنی کریندی۔ تے اساں حالی ویٹ کریندے پئے ہیں، اوندے بعد ولا ساݙیاں ویڈیو ہوسن۔ باقی اڄ ویڈیو کریندے اینڈ پئے۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب، کمنٹ لازمی کریسو۔ پھر ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔